ٻاهر ڪي اندر. منهنجا الله اسان سڀني جي حاضري قبول فرماء. هي جيڪو ثواب آ ان ٻچي ان معصوم صدام حسين جي روح الارواح کي محبوبن جي دربار ۾ پنجتن پاڪ 12 امام اصحاب ڪرام اولياء و قطب و غوث پيرن جي پير دلبر دستگير محي الدين مير جي دربار ۾ محبوب جي طفيلي سڀني پيارن جي خصوصاً بالخصوص هي ختما 3 ۽ جيڪو ڪجهه پڙهيو ويو تعريف پڙهائي ذڪر اذڪار منهنجا ڪريم جيڪو ننگر پاڪ ٿيندو ان ٻچي جا درجات بلند فرما ان جي مغفرت فرما هيء محفل ان جي لاء بخشش باعث جو باعث بڻاء حبيب جي صدقي سائين وارا باڊره کان پري پري کان مهمانڙا آيا منهنجا الله بندڙا ڪري سڀني جي حاضري قبول فرما محبوب جي صدقي سڀني جا ٻيڙا پار فرما جٿي جٿي آواز ويو منهنجا ڪريم رحيم رب اوستائين پنهنجون رحمتون نازل فرما هي جيڪي آيا آهن بيمارڙا انهن کي ڪامل عاجله شفا عطا فرما جيڪي بي اولادي ٿئي انهن کي نرينه اولاد عطا فرما جيڪي بي روزگار آهن منهنجا ڪريم رحيم رب انهن کي پنهنجي ڪشادو رزق روزي عطا فرما حبيب جي صدقي اسان جي هيء حاضري پنهنجي بارگاهه الاهي ۾ قبول ۽ منظور فرما قال الله تبارڪ و تعالي في شان حبيبه الڪريم ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل علي سيدنا شفيعنا مولانا لا اله الا الله. الله سين توهان جو اچڻ ختمو اڃا آهي هڪڙو منهنجا پروردگار منهنجا مٺڙا الله هي ختمي جو ثواب دربار محبوب الڪريم پنجتن پاڪ سڀ تون ڄاڻين ٿو منهنجا مٺڙا الله اسان عيبدار آهيون اسان گنهگار آهيون اسان کي گهرڻ لاء ڪو نه ٿو اچي تون غفور رحيم آهين تون امان کان وڌيڪ پيار ڪندڙ رب آهين تون بي پرواهه بادشاهه آهين جيڏو تنهنجو نانء ٻاجهه ۾ اوڏڻي گهرئون ريء ٿنڀي ريء ٿوڻيء تون ڇپرڙو ڇان ڪجاڙو ڪهان معلوم مڙي تو مٺا پائي پاند ڳچيء ۾ اڱڻ جي تو وچن اوگڻ عيب ڪچايون ڍڪڻ ڏئي ڍڪجن توڙي لک هجن معافي ڏج ميدرا ڪوار ۽ بدڪار ۽ ڊوبي هوئي ذلت ۾ ڪجهه ڀي هين مولا تيري محبوب ڪي امتي هين نه ڪجانء ڍول ڍلو ناتو نماڻيء سين ڪونهي ڪميڻيء جو فڪر تو بلو تنهنجو نانء نلو وٺيون ويٺڙي آهيان منهنجا پروردگار منهنجا مٺڙا الله هي هيڏو خرچ هن ٻچن ڀائرن دوستن چاچن ڪيو چاچا خوش پيا ٿين منهنجو ٻچو هو اسان خيرات ڪئي جهڙو حال آ غريبي حال تي هن پنهنجو قبول ڪر پنهنجي شان تي اسان جا صغيرا ڪبيرا گناهه معاف فرما هن ڳوٺ جي مٿان پنهنجو خصوصي رحم ڪرم عطا فرما مديني واري سائين جي صدقي سڀني جا ٻيڙا پار فرما جن فقير کي خيرات ڏني انهن جي رزق روزيء ۾ ڪشادو اضافو فرما صلي الله علي حبيبي سيدنا محمد وآله لا اله الا الله. سڀ دوست ويهي رهو ۽ ننگر پاڪ ڪري بعد ۾ وڃجو سڀ ويهي رهو مهرباني.